چنيسر، مومل کي سمجهائي ڇڏ ته منهنجي ڪمن ۾ دخل اندازي نه ڪري. اي هائو هائو، ٻڌم ٻڌم. ۽ ها، مون کي پنهنجي حصي جي جائداد به ورهائي ڏي. اي هو به توکي جڙندي، هريان ڀريان تڪڙ مڪر. اي قيمتو آئون مران، جو تون وراثت تي وڃي پڳي آهين. ڳالهه تنهنجي مرڻ جي ناهي، مون کي پنهنجي گهر ۾ خودمختياري ٿي گهرجي. اي موج هوندي توکي خودمختاري ڪيم جڙندي. ٻاهر جي معاملن ۽ فيصلن واري خودمختياري ڪونه ٿي گهران. اي پوء تو جو ڪهڙو مقصب آهي؟ آئون صرف هن حويلي جي خودمختياري ٿي چاهيان. ها ها، تون به هلاء حڪم، مومل به هلاء حڪم. بس ائين ٿي خودمختيارين ۾ جائداد ورهائڻ جو ڪهڙو مقصد آهي؟ مون کي مومل اڳيان اهو حق جتائڻو آهي ته هيء سموري شيء منهنجي آهي. ان ڳالهه کي ڏسي وسناسون، هينئر تون صبر ڪر. اهي ڳالهيون ڪندي چنيسر توکي ڪافي ڏينهن گذري ويا آهن. مون کي ڪجهه سوچڻ ڏي شرميلا، اهڙي ڳالهين ۾ تڪڙ ڪيم ڪبي آهي. هن ۾ سوچڻ جي ڪهڙي ڳالهه آ؟ اهڙي ڪم ۾ تڪڙ ڪيم ڪبي آهي، تون مون کي ڪجهه سوچڻ ڏي شرميلا، سوچڻ ڏي. چڱو ٺيڪ آهي، آئون ڪجهه ڏينهن انتظار ٿي ڪيان. هاڻ ته بس نه، مس مس وڃي توکي منهنجي ڳالهه سمجهه ۾ آئي آهي. اڇا ٻڌ، ماني کائين ته آئون کڻي اچان. يار مون کي بک ڪينهي، پوء کيندس. مون کي خبر آهي ته تون مون سان گڏ ماني ڪونه کائيندين. تو سان ماني ڇو نه کائيندس، ديڳ ڀت جي کائيندس تو سان آئون هلان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.